أزول أزول يا سيما نوان، مرحبا يسون. إيوا قاعد ديالنا على la chaîne ينو. مرحبا les abonnés قديما وقادني نهني قلدين تابورت بخا من كولا. أو نديني ثاني مقرات في les commentaires نون، ثاني في les encouragements نون. أكاكي كولاس تفكد حيس وتافونسي وانت تاوي ديما أجديد. سلام سلام، أحلى تحية وأحلى ترحيب لأحلى أحبة لأحلى ناس. اليوم جيتكم بوصفة في قمة الروعة، وصفة المحلات، اقتصادية وبنينة ورائعة، نقدروا نعتمدوا عليها كمشروع، نديروها كمشروع، خصوصا للنساء الماكثات في البيت اللي يحبوا يديروا مشاريع. madeleine ولا كاب كيك خفيف خفيف كي القطن. وصفة المحلات مشقوق وخفيف من الداخل وبنين، والبنة ما نحكي لكمش. La recette بوساكي les madeleines خفيفيت ام القطن شقق نكسي فارا les madeleines كي سبارثن دي فور سعادة ثلاثيت كانوا وندفكاو كل السراريسي وكنا وندفع les madeleines ونشققنا كاكيون وشوفن وفاضنا لا يكسي ياريف فغنت كان بونيون بوذم ويندساون هني شققن دي la recette بوساكي نحواج الكاس نسكر الكاس تاوي 220 مليلتر اني غاس 3 ملايين ملايين هي قضية مقريت ما مشطوحي ثار باش هو نتفاغ la recette نون اشكيت انو ثاسين بانسي دسالي وكنا تساثيم لي غونيا دفاع اشكيت وتتفاغ تيزيداني مليح وتفاغ تشكيتات اتخلط مليح 3 ملايين ني هاك السكر ناكل الملح ني حال ما يغيل mélange نون دا شفحان. ومن بعد سينا استانو من الكاس ني سويس تكتايم سويس وكاث كميم استانو من الكاس الزيت سترام شطح شطح حال ما يكشمو كلهم ديفاغ شغوية la mayonnaise. سيسينا السميرة مال الكاس ويفكي ذا سماضيس تاري على كينو فغتد اشكيت استكمية ما يفكيني. سيسينا استرام ال zeste ال citron عرفت ال goût وين يهوان كي وين يحمي la vanille كل يوم شو يحمي كل تحمي ال citron اري غاس ال zeste ال citron voilà. سيسينا غاش استرنوم un sachet نفس la levure chimique اكود سين الكيسان اكود وزين سنات جايين كان la farine parce que la farine نوتس ما الا كاثوايا مزاي ال mélange نون وسانو ثالا سنهني تغنجاين ما الا كرا خفيف نوثات سنهني تغنجاين وكنا نتفغت تيخففانين اشكيت. حبيباتي هنايا المقادير نسحقو كاس سكر الكاس يرفد 220 مليلتر، زيدو 3 بيضات الا كانوا صغار زيدو ديروا 3 الا كانوا كبار الا كانوا صغار ديروا 4 الا كانوا صغار ديروا 3 voilà. ومن بعد نخلطوا الخليط حتى يبيض ونزيدوا له رشه ملح شويه ملح نخلطوا الخليط حتى يبيض ونزيدوا له كاس نفس الكاس اللي كيلنا به السكر نكملو كامل نكيلو به. زدنا له كاس زيت ومن بعد كي خلطنا الزيت زدنا له كاس حليب يكون بارد normal ومن بعد نزيدوا له مبشور الليمون وانتم ديروا واش تحبوا فانيليا واش تحبوا انا درت مبشور الليمون. وزيدوا 2 كيسان وشويه فرينه الا كانت الفرينه تاعكم تتشرب ديروا 2 كيسان الا ما تتشربش زيدوا 2 ملاعق مور هذوك الكيسان و sachet ونص كيس ونصف خميرة الحلويات. نخلطوا كامل المقادير ومن بعد تشوفوا الخليط كيفاش لازم يكون ما لازمش يكون جاري ما لازمش يكون ثقيل voilà لازم يكون خفيف باش هكذا ال madeleine ولا الكاب كيك تاعكم يجوا خفاف وطريين ومزيتين من الداخل. لو كان تزيدوا شويه فرينه يجوا معجنين وثقال وما يجوش بنان في الماكله voilà. هنايا زدت له غير شويه فرينه كما شفتوا ما زدتلوش كامل نص الكاس زدت له غير شويه. ومن بعد نجمع كامل هذاك الخليط من الاطراف خاطرش لازم يتخلط مليح باش يجينا ال madeleine تاعنا الشباب. من بعد درت له vermicelle تاع الشيكولا نتوما تقدروا ديروا له des pépites chocolat ولا شويه confiture في الداخل ولا شيكولا من الداخل كل واحد واش يحب. ذاكي ثورا مث كفيغ كسوخيا ضري غاس les vermicelles الشكوية زمان مثلا les pépites ني شكوية زمان مثلا ثاونجيت la confiture داخل كل يوم شوي فغا ذاكي نكي ناري غاس كان لانكوخام سيتينا تفاغ المولاكي pratique خير les moules ني بوزاي النظام لي كيسا تاكي اون تسناثاغ هاكم conseiller راح تيداغ ما خاطر اش كيثد وفكا غاوند même ال numéro وكني راح تيداغ وزكات تسوا سوا غاف المولاكي ذاكي ترمثاغ ونجاي تاكد النفس سميس ال mélange اكيا وتحوج ما ياكو تجمع ديار سنة وانتفاغ اشكيل voilà ما كتوايب تسغوندي غادي تزوارني غاسترمثاغ ونجايت من الخل ني تكاس الخفا ويتكاس اشكيت يعني كي تتفاخ خفيفة ميح les madeleines ونسمح لي parce que ما هدر غاكني طاس تروحني les ingrédients de toute façon غادي les ingrédients لي صندوق الوصف كاكي غفتو غاشما وين يتبع la vidéo سي تزوالا غادي remarquer بلي كاري غاس الخل ذاك كمية وكذا شرع المولينو و اتويم اميك اتسبوار داني داخل ال four السعادة. حبيباتي كما شفتوا كي كنت ندير المقادير الا تبعتوني من البداية كنت درت له ملعقة خل، نسيت ما قلت لها لكمش خاطرش كي نهضر des fois ننسى المقادير. donc تلقاو الوصفة في صندوق الوصف، نكتب المقادير في صندوق الوصف هكذا ما يروح لكمش حتى حاجة، ما تروح لكمش حتى حاجة. وهنايا تحكموا هذاك ال moule، هذا ال moule كيفاش نقول لكم، هذا خير من les moules تاع الحديد. ومن بعد تجيبوا les caissettes هذو numéro 10 تحطوهم في الداخل وتعمروهم بهذاك الخليط. ما لازمش يتعمروا مليح، انا درت ملعقة ونصف، وتخبطوها هكذا باش يجوا منفخين ما يفيضوش الى الجوايه الاخرين. Voilà هذا كاع نفخ تاع ال four شاي غسو فلاس ياقي ماضي ماضي سي سوادا كيف كيف وريخت ذي يماستني والمولينو ريخت داخل ال plaque ني تشقط تاع خاطر نتا la pâte خفيفة ال four اكي سبوي rapide صافي غارتت ذي يماست شاي ثرا ميح ثويم ثويم كيف ذا تشوفوت mais شفت كاكي كوماسات كانت تشوفوت سخسيت السفلى خاطر انا مويشا ونتبت السفلى rapide نكحوج غاد تبت rapide شايث كان سي سوادا après ويثم كا تشوفو واحد الست سي انا ميتويم بوت سوادا اوذت شايث السفلى ايوا كني غاد بوت سوسوا كان la couleur غروني تلا ما هوايا ونات هاد الدوري تميح ما هوايا ونكلا. المهم اتن le résultat يديفغن افغتد ما شاء الله. هنايا حبيباتي four السعادة لازم تخدموه بحذر خاطر النار تاعو قوية، donc لازم تنقصوا بزاف للنار باش هكذا يطيبوا لكم normal وما يتحرقوش. كي تشوفوهم بداو يتنفخوا من تحت من الفوق طفيوا النار من الفوق ومن بعد كملوهم طياب من تحت. كي يطيبوا من تحت عاودوا شعلوا لهم من الفوق باش هكذا يكملوا يتنفخوا مليح. المهم ان شاء الله فهمتوني. هذه هي النتيجة اللي تحصلنا عليها، نتيجة ولا اروع، نتيجة بزاف رائعة. ان شاء الله يا ربي تجربوهم ويعجبوكم وتديروهم كمشروع في هذا رمضان وتمدوهم للمقاهي. هذو الاشياء يتمشاو مليح في رمضان خاطرش حلويات خفيفة وبنينه. درك نحلكم وحده وتشوفوها. اثاك le résultat يدي اش كي فاتد ما شاء الله. وتحريق تاعها اتسينم كان مكاس شاي من ال four نون واحتار يسيم ان شاء الله. اثنا مكي دفغت وحريق تاعها فغت تسوس وكان مهتويم سوفلا تغي محرقت لم كان اني غاني غار دفع الشكويه ني كان دي تفانا شوية تغي متحرق. اثنا مكي دفع فغت ما شاء الله. ان شاء الله يا ربي الوصفة تاع اليوم عجبتكم، ان شاء الله تجربوها وتعجبكم وتنجح لكم. ما بقى لي غير نقول لكم خليتكم في امان الله الى فيديو اخر ان شاء الله. Voilà تا la recette ناغ توجد فغد الله تمني غاتي تجربم، تمني غاتخمم comme un projet وتربح ديكس ان شاء الله. جاكم دي لامان دي ثلويت على فيديو دي هدان ان شاء الله ما يبغوا حنين.